بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ قل یا ایھا الکافرون۔ تو بگوش او کافراں۔ لا اعبد ما تعبدون۔ من عبادت و بندگی ءَ نہ کناں ہما معبودانی کہ شما اش عبادت ءَ کنیت۔ ولا انتم عابدون ما اعبد۔ و نہ شما عبادت کنوک ات ہما معبود ءَ کہ من عبادت کناں۔ ولا انا عابد ما عبدتم۔ و نہ من عبادت کنوکوں ہما معبوداں کہ شما اش عبادت کنیت۔ ولا انتم عابدون ما اعبد۔ و نہ شما عبادت کنوک ات ہما معبود ءَ کہ من عبادت کناں۔ لکم دینکم ولی دین۔ پہ شما شمئے دین و مذہب و پہ من منی دین و مذہب۔